إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ بے شک اللہ و آئی ملائکت رحمت دیم دینت پیغمبر سرا۔ اے ایمانداراں، آئی سرا درود دیم بدیے و جوانیں سلامے ہوں دیم دیان کنے۔ درود وانگ فضیلت۔ چہ ابو ہریرہ رضی اللہ عنہ روایت ایں کہ واجہ صلی اللہ علیہ وسلم درائینت، ہر کس کہ منی سرا یک برے درود بوانی، اللہ تعالی 10 برا آئی سرا رحمت دیم داں۔ سنن ابی داود، کتاب الوتر، باب فی الاستغفار۔ و چہ ابو طلحہ الانصاری رضی اللہ عنہ روایت ایں کہ یک روچے واجہ ہمے حالتا سہب کت کہ آ باز گلا و چہ آئی دیما وشی گندگ بی۔ گڑا صحابیاں اشی سبب جست کو۔ واجہ صلی اللہ علیہ وسلم درائینت کہ مرچی منی گورا، منی کرا یک آؤکے اتک چہ منی پروردگار نیمگا و آئیا گوشت، ہر کس کہ تئی سرا چہ تئی امتا یک برے درود بوانی، اللہ پہ اشیا آئی واسطہ 10 نیکی نبشتہ کن و 10 گناہ پہل کن و 10 درجہ بلند کن۔ مسند احمد، رقم الحدیث 16304۔ امام ابن کثیر گوشی کہ اسنادہ جید، کہ اشی سند جوان انت۔ درود وانگ حکم۔ درود وانگ واجہ صلی اللہ علیہ وسلم سرا فرض ایں۔ اولی دلیل قرآن ہمے حکم انت کہ صلوا علیہ، بزاں آئی سرا درود بوانت۔ دومی دلیل چہ فضالہ بن عبید رضی اللہ عنہ روایت ایں کہ واجہ یک مردمے دعا وانگا دیت نماز تہا کہ نہ آئی اللہ توصیف و تعریف بیان کو و نہ درود ونت۔ گڑا واجہ صلی اللہ علیہ وسلم درائینت، اے مردا اشتاپ کتگ۔ پدا واجہ اے مرد لوٹائینت و گوشتے، ہمے کہ چہ شما یکے نماز بوانی و آئی تہا دعا بلوٹی، گڑا بنداتا اللہ بزرگیا بیان بکن و پدا پیغمبر سرا درود بوانی، پدا نی دعا بلوٹی، ہرچی کہ آئی دل بکشی۔ سنن ابی داود، کتاب الوتر، باب الدعاء۔ شیخ البانیا حدیث صحیح گوشتا۔ چہ اے حدیثا ہم زانگ بیت کہ دعائے لوٹگا پیسر پیش درود وانگ فرض ایں و چہ چاریں مشہوریں اماماں امام شافعی مذہب رحمہ اللہ ہمش ایں کہ نماز تہا رندی تحیاتا درود وانگ فرض ایں و ہر کس کہ آئی موانی، آئی نماز نبی۔ و چہ تابعیناں امام شعبی و امام ابو جعفر الباقر و مقاتل بن حیان رحمہم اللہ ہوں ہمے نیمگا ہاں۔ امام ابن کثیر گوشی، امام احمد بن حنبل رحمہ اللہ آخری گڈی ہبر ہم ہمے وڑا ایں و ہمے پیما کہ امام ابو زرعہ دمشقی رحمہ اللہ چہ آئیا بیان کتگ و ہمے قول جوانتر گندگا کیت۔ سرجمیں بیان تفسیر ابن کثیر تہا چارگ بہ بی۔ درود وانگ رہبند و طریقہ۔ چہ کعب بن عجرہ رضی اللہ عنہ روایت کہ ما واجہ صلی اللہ علیہ وسلم جست کو کہ اے اللہ رسول، سلام وانگ رہبند و طریقہ مارا گوشگ بتگ، بلے درود ما چے وڑا بوانیں؟ گڑا واجہ فرمان کت اے وڑا، اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ صحیح البخاری، کتاب الانبیاء، باب یضفن الصافات، 94۔ و گوں دگہ لہتے لفظاں ہوں درود وانگ ثابت ایں۔ آئی سرجمیں بیان حدیثانی تہا چارگ بہ بی۔ نماز تہا ہما درودانی وانگ المی انت، لازمی انت کہ حدیثانی تہا بیان بتگاں۔ و ایدگہ وہداں ہشکا صلی اللہ علیہ وسلم ہوں جائز ایں۔ دلگوش، لہتے مردم وتی و وتی بزرگانی ٹہینتگیں دروداں واناں کہ آ چہ قرآن و حدیثاں ثابت نہ آں، پمشا آ بدعت حساب باں۔ و اے ٹہینتگیں درودانی کتاب ہم نبشتہ کنگ بتگ، چو کہ دلائل الخیرات و گنج العرش و دگہ ہنچیں کتاباں کہ گیشتر آیانی تہ ء درور مثال ٹہینتگیناں، بلکہ آیانی بازیں لفظ شرکیاں۔ نی باید انت کہ سنت ء دوست داروکیں مسلمان کہ آ چہ بدعتاں دیر بیگ لوٹاں، چہ اشاں وتا دیر بداراں و ہمے وڑا چہ بانگا پیسر الصلاة والسلام علیک یا رسول اللہ وانگ، اے دراہ بدعتاں، پرچا کہ ہچ ثبوتش نیست۔